طريقة عندكم دروك طريقة تركيب ديك الملف في لعبة Free Fire. راح لازم يكون عندكم هذا التطبيق الاخضر اللي راح نخلي لكم الرابط تاعه تاني حدا ذاك الملف، اسمه ZArchiver. نضغط عليه، نبحث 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 على ال download. هذه download، ضغطوا عليها، نحوسوا على M-Lock، نعملوا فيه استخراج، نعمل استبدال، يخرج لك هذا الملف هذا. تدخل فيه، تعمل هاكا وتزير هنا، تعمل هاكا وتدير نسخ وتجينا ذاك الجهاز Android data، راح تلاقى لعبة Free Fire وتعمل لصق بهذه الدويرة الخضراء، وهكا راح يكون خدم معاك الملف وسهلة. لحفظكم خوتي، وان شاء الله كاع اللي يتفرج فيديو يدير اشتراك، كاع اللي يتفرج الفيديو يدير اشتراك. خوكم دايما دزاير.